هتي اوهان سان ٻي اهم ترين خبر شيئر ڪنداسين، پاڪستان جي معيشيت تباهي جي ڪنڌيء تي ڪيئن پهتي، ڊاڪٽر قيصر بنگالي ڪارڻ ٻڌائي ڇڏيا آهن. اوهان سان بريڪنگ نيوز شيئر ڪنداسين، پرويز مشرف ۽ شوڪت عزيز عالمي ادارن جي لاڏلن کي آڙي ويهاريو جن معيشيت تباهه ڪئي آهي. اوهان سان خبر شيئر ڪنداسين، بريڪنگ نيوز آهي، پيپلز پارٽي جو منشور معيشيت ۾ بهتري لاء سٺو سوڙ ثابت ٿي سگهي ٿو، ڊاڪٽر قيصر بنگالي اهو چيو آهي. اوهان سان خبر شيئر ڪنداسين، اهم ترين خبر آهي، پاڪستان جي معيشيت تباهي جي ڪنڌيء تي ڪيئن پهتي؟ پرويز مشرف ۽ شوڪت عزيز عالمي ادارن جي لاڏلن کي آڙي ويهاريو جن معيشيت تباهه ڪئي، پيپلز پارٽي جو منشور معيشيت ۾ بهتري لاء سٺو سوڙ ثابت ٿيو آهي. اوهان سان خبر شيئر ڪنداسين. ننڍن اپائن وسيلي پي پي جي منشور تي عمل ڪرڻ ممڪن آهي. ناڻو کاتو ڊالرز جي آمد تي خوش ٿيندو رهيو، رڳو ڪجهه ماڻهن ملڪيتون ٺاهي ورتيون. اوهان سان خبر شيئر ڪنداسين. بريڪنگ نيوز آهي. ڊاڪٽر قيصر بنگالي جو چوڻ آهي ته پرويز مشرف ۽ شوڪت عزيز عالمي ادارن جي لاڏلن کي آڙي ويهاريو جن معيشيت تباهه ڪري ڇڏي. पहली दफ़ा एक मेजर पॉलिटिकल पार्टी ने यह स्टैंड लिया है, बहुत खुश आइंद बात है। कैसे होता है ये आगे की बात है, लेकिन the very fact कि एक मेजर पॉलिटिकल पार्टी के एजेंडा पे आ गया है कि एक्सपेंडिचर कम होना चाहिए और ये वजारतें अबॉलिश हो। देखना है कौन सा प्रोग्राम किस तरह का है, लेकिन हर प्रोग्राम को बीआईएसपी के ज़रिए देना ज़रूरी नहीं है। बीआईएसपी को आप ओवरलोड करेंगे तो मेन प्रोग्राम ख़राब हो जाएगा। मेन प्रोग्राम को ख़राब ना करें। ये बहुत अच्छा प्रोग्राम है, इससे आपको 90 लाख फैमिलीज़ को पैसे मिल रहे हैं और हम मुस्तकिल इसको, मैं जब जब से डिज़ाइन किया, उसको ट्रैक कर रहे हैं। लोगों को इसका बड़ा फ़ायदा है, तो इसको तो डिस्टर्ब ना करो। اوهان سان خبر شيئر ڪنداسين، بريڪنگ نيوز آهي، پاڪستان جي معيشيت تباهي جي ڪنڌي تي ڪيئن پهتي، ڊاڪٽر قيصر بنگالي ٻڌائي ڇڏيو آهي. اوهان سان خبر شيئر ڪنداسين، ڊاڪٽر قيصر بنگالي جو وڌيڪ چوڻ آهي ته 30 ورهين دوران رٽائرڊ ڪامورن جي ملڪيتن جي ڇنڇاڻ ڪيون، اکيون کلي وينديون. جي ناظرين، اوهان کي ٻڌائيندا هلون، هن خبر جا وڌيڪ تفصيل اوهان ڏسي سگهندا آواز نيوز جي programme the age with Mohsin Babar ۾.